درود شریف بلند آواز سان سبھی پڑھو اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد عزيز و دوست و پیارا بھائرو اوہاں جاڑو قرآن شریف جے مختلف جگہن تا کچھ آیتوں اے پیغمبر کریم صلی اللہ علیہ وسلم جے ایک حدیث شریف تلاوت کیا دعا کرو اللہ تعالیٰ مکھے صحیح صحیح بیان کرن جی توفیق عطا فرمائے اے اللہ تبارک و تعالیٰ ہر مسلمان کے قرآن پاک جے متھا عمل کرن جی توفیق عطا فرمائے تماں سان خوش نصیب انسان آہوں جو اللہ سائیں تہاں سان کے کلمے جی دولت نصیب فرمائیا کلم وتھی تے تو جا ہارا بھی بینا تھی کلم نہ ہن کو مانو کیڑی بھی نیکی کندو پر اللہ وٹ ان کے ذرو بھی ثواب جو نہ ملندو پیغمبر کریم صلی اللہ علیہ وسلم جے دربار میں 70 سال جو پڑھو کتاب نالو لکھو تھس سا سا بن نجی نالو تھس 70 سال کھوں پو نبی سائیں وٹ اچی کلم پڑھی مسلمان تھیو اٹھ ڈی گزریا نبی سائیں دربار میں ویٹھو روئے پیو سائیں جن فرمان تھا سا سا بن نجی چھو تھو روئیں چے تو سائیں ماں رواں ہن جے کرے تھو تا ماں جے کے کفر میں نیکیوں کیوں ماں کے انہوں جو ثواب ملندو نبی سائیں فرمان تھا کفر میں نیکن جو ثواب نہ ملدو آ کلمے پڑھن کھاں بعد میں نیکن جو ثواب ملدو آ ہانے کلمو پڑھو تھی نا جیڑی نیکی کندے اللہ ثواب دیندے چوان لگو سائیں کفر میں مجھے نیکیوں وڈیوں تھی پان فرمان تھا کیڑیوں بھی وڈیوں ہوجن کفر دے کرے ثواب نہ ملدو آ جیسے مجھے نیکی ایڈیوں وڈیوں تھی جو جبل بھی نڈا تھی پہاڑ بھی نڈا تھی انیا بھی مجھے نیکیوں وڈیوں تھی سائیں جن فرمان تھا جیڑی گال کرے تو وہ ہکڑی کاری ماں کے نیکی بدا ہے جکا جبل کھاں بھی وڈی ہوجے پہاڑ کھاں بھی ہاں نبی سائیں کے پانچے کفر وارے وقت جی نیکی تو بدا ہے چے تو سائیں کفر میں مجھے جوانی ہی ماں کے جوانی میں وڈو مال جو شوق ہوندو ہو ان وقت میں عرب میں اوٹھو مال اٹھ ڈاچوں انہن جو شوق ہوندو ہو چے تو سائیں ماں ڈاچوں خرید کیوں انہن کے پالن شروع کیو پالی دے ایک نون مہینن جی ڈھکی تھی پئی بھی ڈہن مہینن جی ہانے ماں کے امید آسرو تو مہینے بن کو پئی آئیں دیوں ہکڑی وکن تم پیسہ تھی پوندا ایک جو کھیر پی کرے ماں مزو کندس ہانے بڑی ڈاچن کے ماں پان چاری دو وتا تو ایک نی جبل تے چاری دے ماں کے ننڈ اچی وئی سج لئیو جاگے سے ڈسان تو بئی ڈاچو ہن کو نہ اچھی پریشان تم سجی رات جبل میں گولیوں پر ماں کے ہتھ نہ آئیں صبح تھی خیال کہ متا گھر وئی ہوجن گھر آئم گھر والوں چ ہڈے بھی نہ آئیں انیا پریشانی ودھی ہوئی گھر والا مانی کھنی آیا پر ماں کے مانی بن وڑی پریشانی میں اے ماں ہلن جڑو بھی نہ خیال کہ دیر تھی دی کہ ہتھ اچھی ویوں تو قسم کھنی نے دا موٹا اے نہ دیندا اٹھ کے تیار کرے ان تے سوار تھی ہانے ڈاچن کے گولیا تو گولیندے شام تھی دساں تے بئی ڈاچو ورن میں بیٹھو ہن ونی ورتو مان خوشی تھی پئی ہانے بنی جو مہارا وٹھی اٹھ جے پش سا بدھی ماں موٹے تھو اچا پر ماں بکھ جے کرے ہلی نہ سکا پیو تھک جے کرے خیال کہ مکو رستے میں گوٹھ اچے تے رات اترہا پو صبح ماں سفر کندم ایک گوٹھ جے 12 واسطے ایکڑی اوتا کا بٹے کھٹنا پئیو نکڑو پڑو بیٹھو وہاں سا بھی ڈاچو بھی بدھم اٹھ بھی بدھم پوڑے کے سلام نم تے مجھو بھی ڈاچو ان ایک نون مہینن جی ڈھکی آبی ڈہن جی ونیا جی وئی ہوں اٹھ دے چڑی مس گولے لدیو تھا میں ہانے ماں کے بکھ لگیا ہلی نہ تو سکا رات ماں اتران تو سے ویو مانی کھنی آئے ایک کھڑ دے ماں مانی کھا ماں پہ بھی کھڑ دے پوڑو بیٹھو آ تری خبر پئی تے پوڑے جے گھر دے دھار دھار تھی رہی رڑیوں پہ جی وئیوں دہاں تھی وئیوں ماں پوچھو پوڑے کو بھلا کو بیمار ہو سا مریو چیڑی گال کو نہیں گا چے نہاں شاہ جو نے روان شاہ جو آ چے خبر پوندی انا تھوڑی دیر تھی نظر کم تو نہیں جو جان پٹرا بھجن دو اچے پیو پر عربی میں لفظ چاندو اچے پیو تا ولدت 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 ٹرے دفعہ یہ لفظ اچے پوڑے جری لفظ بدا تا کھٹ تاو تھی جواہ میں چیس پیو فقط لوہا ماں پچھو پوڑے کو پوڑا ہونا چھا چاہے ہو تو چھا چاہے سے چے ہونا چاہے ہو تا ولدت ولدت گھر میں نیانی جائی یا تو چھا چاہے سے چے ماں چو ماں ستا فقط لوہا انی نیانی کے قتل کرے شلے چھو پوڑا نیانی کے قتل کرائیں دو ماں چے مانی کا تھوں کھرائیں دا سیس بیمار تھی دی کتھوں علاج کرائیں دا سیس اڑے یا گال ماں تے شریا تو انشاءاللہ پوری کندم جے خیال میں بیٹھا ہو انشاءاللہ پوری کندم تے کفر میں یہ بھی ہوئے تے جیڑی نیانی پوری دا تے مانی کا تھوں کھرائیں دا سی
حالانکہ اللہ سائیں قرآن پاک میں سبق ڈنوں تجد يدي فرمائي فلا تقتلوا أولادكم خشية إملاق نحن نرزقهم فإياكم إن قتلهم كان خطأ كبيرا يا بدل کھولے سبحان الله چا سبحان الله من الله تجي ذات پاک ها آواز کي الله جي پاکي بيان کندا نا يا الله جي نالي جي عزت کندا ياد رکھ تو الله جي نالي جي عزت کندي الله تجي عزت کندو چو الله جو نالو عزت وارو چو تو صحیح يي بي چو الله جو نالو مٺڙو بي آهي قران شريف ۾ الله صحيح پاجا مٺڙا نالا ٻڌايا هن كان جاءت يدي نالا ٻڌاين فرمائي هو الله الذي لا اله الا هو عالم الغيب والشهادة عالم الغيب والشهادة هو الرحمن الرحيم أنا بمخلان على عبد الله فرمي هو الله الذي لا إله إلا هو الملك القدوس السلام المؤمن المهيمن العزيز العزيز الجبار المتكبر سبحان الله عما يشركون چو سبحان الله جي قرآن ۾ رحمت ۽ رحمت آهي چو زور سان چو قرآن ۾ رحمت ۽ رحمت بچن کي بي مان دل جي درد سان ٿو ڪيا بچن کي بي قرآن پاک جو سبق ڏياريو اي جيڪي قرآن جو سبق وٺدا نه با تان سان چوندا مولان واندا نه ڪم نه ٿن پر بھائی نه تو جا مهمان نه مون جا مهمان اي ٿي محمد رسول الله جا مهمان بلوچستان جي اندر خان خدا داد قلات جو گورنر ٿي گذريو آهي رات جو اچي پيو ڏسي ته هڪڙو طالب علم مدرسي وارو قرآن وارو رستي تي بيٺو روئي ٿو پوچھيس طالب ڇو ٿو روئي قرآن وارا ڇو ٿو روئي چيسي ڳالهه آهي ته مان ماني ورتي مدرسي لاءِ ٿال ۾ ماني کيون اچان پيو پير ترڪي پيو ڪري پيس ماني بي ڪري پيا هاڻي روئان ٿو ويندم ته استاد مانکي ماريندو خان خدا دا اچي ٿو اٿي مٿي طالب ڀاڪر پاتائيس نر تي چمي ڏنيس چين نه گھبرا مان ٿو توکي ماني پچرائي ڏيان راج گھر واري کي اٿاري ماني پچرائي ٿي ڀاڄي پچرائي ٿي هاڻي کڻائي ڪري طالب کي مدرسي ۾ پهچائي ٿو رات جو خان خدا داد سنيو پيو آ ننڊ ۾ سوڻي اروي سائين جي زيارت نصيب ٿي وئي نبي سائين فرمان تا خان خدا داد اٿي ته مان محمد ڀاڪر پايا نبي سائين ڀاڪر پائي فرمان تا مجھے مهمان قرآن واري کي هڪ دفعو ڀاڪر پاتي جي سو دفعا ڀاڪر پايا ته مان محمد بي سو دفعا ڀاڪر پايا هيڏي ويجهو ٿي ته مان محمد توکي ليڻ تي چمي ڏيان نبي سائين چمي ڏئي فرمان تا مجھے مهمان قرآن واري کي هڪڙي چمي ڏنئي پر جي سو چمي ڏيان ته مان محمد بي توکي سو چمي ڏيان او خان خدا داد گھبرا جانا مجھے مهمان قرآن واري طالب جي عزت ڪئي ٿي رب تجي دنيا ۾ بي عزت ڪندو ته آخرت ۾ بي عزت ڪندو چو سڀئي الله جي قرآن ۾ برڪت ئي برڪت آهي اي آيا هو نا قرآن ٻڌڻ جي لاءِ کس نه لڳندو سڀئي هٿ کڙو ڪري چيو قرآن ۾ فائدو ئي فائدو آهي پر با قرآن مليو اٿو سڀ ڪجهه مليو اٿو چيو قرآن مليو آهي ڪجهه ڳالهائيندا ٿي هلو آهي سڀ ڪجهه مليو بلا جي غريب آيا هو مسڪين آيا هو مان تان کي پسان ٿو با غريب مسڪين کي ملڻو بي آهي ڇا چو اڃا مسکینی بھلی شيءِ آهي چو مسکینی ابا بھلی شيءِ آهي تڏهن ته نبي سائين قبول کئي آهي بخاري شریف جي حديث آهي نبي سائين صلی اللہ علیہ وسلم سان رب سائين ڳالهايو منهنجا حبيب كريم سب چو صلی اللہ علیہ وسلم مان هڪ نبي موڪليو جنهن نبوت بي ڏني بادشاهي بي ڏني حضرت سليمان علیہ السلام ٻيو مان نبي موڪليو جنهن نبوت بي ڏني مسکینی بي ڏني حضرت عيسيٰ علیہ السلام منهنجا حبيب كريم توکي ڪهڙي نبوت کپي نبی سے ہتھ راکھیا اللہ ماں محمد نی ویرا دیا ماں کے نبی بھی بنا تو ماں کے مسکین بھی بڑا اما بھلی شے تے نبی سے قبول کئی نا اے باجی نبی سے مسکین تھیا یہ کوئی مسکین نہ تھیو تھو نبی سے لفظ فرمایا دا شرا مسکینن ماں محمد مسکینن جو بھی سردار آیا ساری چے تو سان نبی سے جی مسکین اکھن سان ڈٹھی سی ٹے ڈی تھیندا ہا نبی سے جے گھر میں باہی نہ بجدی ॿियो साबी नबी साईं जी मिसकिनी बयानु कंदे चए थो ईद उल फितर जो ॾींहुं आहे असां नबी साईं सां गॾु ईद निमाज़ ते वञूं पिया
رستے میں ہم دے سائیں جل فرمان تھا پائے تے بیو تمام محمد پاجے گھر کھا تھی اچا ڈٹھو سے تے نبی سائیں پاجے گھر لے ویا جڑی دروازے تے جا اندر گھر میں داخل نہ چا دروازے کھا واپس موٹا سادی جے تو پرسن پر کیسے تے پیغمبر جے پاک چہرے تے اے تے دکھو اے لو دکھ مو جو کڑی نبی سائیں کرو دکھ نہ ڈٹھو سے اسا او کے اللہ جل جدید جو نیا خوشی جو نیا اسا کا موکلائے پاجے گھر ویا وے دروازے کھا واپس موٹا ہو سائیں واں جے پاک چہرے تے اے تے دکھو اے لو دکھ ما جو کڑی ڈٹھو نہیں اج عید جو ہاجڑی ہی دجری تے تاں دکھ نہ کیو غم نہ کیو نبی سائیں فرماندا ماں محمد تا کے پاجے دکھ دی گال بدھایا ماں محمد تا کا موکلائے پاجے گھر دی خیال سان ویو سے کجی دل فکر جو نیا مجھے دروازے تے سال ایندا ماں محمد فکر نہ ودا کما پر ماں نہ کہی تے دروازے تے ماں کے سال نظر آیا پر ماں محمد دے دروازے تے کو سال نظر کو نہ آیا ماں محمد کا کے ماں گوڑا مبارک ہوئی آیا اللہ ماں محمد کے کرے تے مسکین تے اوتھی جو عید دی نہیں مان کچھ کونے کچھ ہو جے ہاں تے ماں محمد فکران ودا کیا ہاں رب ماں کے عید دی تے مسکین نہ کرے ہاں اجا نبی صحیح نہ دے جرب جبریل کے موکلا ہن مجھے سلا بھی کہیں مکھے جا جڑی مسکینی قبول کئی تھی تے وہ عید دی تے تو کے مسکین تھی کرے رہن وا نبی صحیح دے پیغام آیا صاحب کے فرماتا اے تے جلدی میں اچو آیا ہاں فرماتا اے ماں محمد اے چھگاری دی او وچ تے بھی ماں محمد دعا کو بولا تو ماں سا کرتا امین چاندا ہلو ہاں نبی صحیح وچ تے بھی جان لا عید جڑی دعا کا قران لا ہتھ کھڑی کے فرماتا اللهم حيني مسكينا وامدني مسكينا او مجھا اللہ ماں محمد نی میرا لیا ماں کے دنیا میں رہا ہے تو مسکین کرے رہا جا جے ماں دنیا سے جا تو مسکین تھی جا سادی جے تو نبی صحیح گا میں ایڈا کرونا جو ڈاڑی مبارک کترا مبارک ہے ڈکرن گا آخر میں لوگوں فرمایا تارا حشرنی فی زمرت المساکینا او مجھا اللہ قیامت نی ماں محمد کے اتھار جا تو مسکین جی جماعت اسا اتھار جا تری نبی صحیح فرمایا تو مسکین مانو دنیا دار کھا جنت میں 500 سال پہروں پہنچ دو اب آ مسکین نہ گھبرائے قرآن اتھو سب کچھ اتھو پر بھی گال کیا درمیان میں جے یتیم ہو تری بھی نہ گھبرائیں کہ یتیمی بھی بھلی شے اتھو سٹھی شے اتھو چو تو نبی صحیح فرمائن تھا بیا شرا یتیم ہن ماں محمد یتیمن جو یار بھی ہاں ماں محمد یتیمن جو سردار بھی آیا اب آجی نبی صحیح یتیم تھا یہ کوئی یتیم نہ تھو اما آمنا جے پیٹ مبارک میں نبی صحیح شان مہینن جا ابو عبداللہ فوتی ہو جے پاجی عبدے جو محمد مبارک بھی نہ ڈٹھو ہو وری شان سا جا نبی صحیح نظر آ اما آمنا فوتی ہوئی سادی جے تو اما آمنا جو جنازو کھنی جا سے نبی صحیح شان سا جا نظر آ جنازے سا گڈ ہلا اسا مامنا جو جنازو دفن کرے موٹیا سے پر نبی صحیح نہ موٹا سج لئیو آدھارو جو سادی جے تو مجھے دل میں خیال پیو تو بھلا نبی صحیح نڑا شان سالا جا جنازے سالا شون موٹا خلنا ہانے ماں تکو تکو قبر سالے ونجا تو انیا جنازو کیا تے سج لئیو آدھارو تھی ہوا ہی جنازو کیا تے مجھے سانا سی اما آمنا جی قبر جے مطا زارا زارا کتارا کتارا رول کالے تھا روئیں دے روئیں دے یہ چون پہ اما آمنا اٹھے شون تھی ماں محمد سا گھر موٹی شون دیا نہیں ہے اما ماں محمد کو خسرانا سا موٹی کون وین دوا اما ماں محمد کے کیڑے دن انتظار کرایا تھی اما رات تھی ہے جہاں ماں محمد انتظار تو کرے سگا ہانے سائیں جنا ماں میرا سائیں گل ہن بھی پاگار ہزار کتار کتار ہن بھی پیا ساتھ جے تمری ماں لو سبدا سائیں جنا لو تو مجھے بند ٹٹی دو ماں بھی داہوں کا گڈ لگا کدا ونی پیغمبر سی کے بھاگو پائے نڑے تے چمبی دے دل جا لئی پاجے گھر وٹھی آیا تری مجھے سنیا بھی سائیں لو فرمایا تے شرا یتیم ہن ماں محمد یتیم جو یار بھی ہاں تے ماں محمد یتیم جو سردار بھی آیا سبحان اللہ یتیم ہو مسکین ہو نہ گھبرایو قران اتھو سب کچھ اتھو چو سب اللہ دے قران میں برکت ہی برکت ا چ اللہ دے نالا مشڑان اتھو نہ گال یاد اللہ دے نالا ایک اللہ دے نالے جو وظیفہ ما تا کے بدایا گھنو کرے پردار ہندا کیو ایک اللہ دے بانی مجھے موبائل فون میں میسج موکلیو چے تما ایک وظیفہ پڑھیو ا درب سائیں جان 99 نالا ہندا نا بھائی قران شریف میں لکھیل ان نالن ما ایک نالو جڑو بھی تہاں جی دل کے منی 12,000 دفعہ پڑھو ایک رات میں پڑھو تہاں جی مرضی یا روز 1,000 پڑھو 12 رات میں 12,000 دفعہ وری 12 مانن کے ان جو ثواب بخشو جے میں ہن بدایا تا نبی سائیں صلی اللہ علیہ وسلم جو نالو کھنو چین یارن جا نالا کھنو حضرت حسن سائیں جو حضرت حسین سائیں جو ست مانو تھا ائی پنج مانو تا جے گھر جا جے کے مری ویا ہو جن فوت تھی ویا ہو جن ان جا نالا کھنی ان 12,000 اللہ دے نالے جو ثواب 12 مانن کے بخشو رب میں یقین رکھو تا جی جائز مراد جائز امید اللہ 12 کلاکن کو اد میں پوری کرے چھڈیندو سبحان اللہ بلا دے نالے جو وظیفہ پڑھ دو نا با مالک اللہ سیں قران پاک میں سبق لینو
اولاد قرآن چه تو فلا تقتلو اولادكم خشیت ابلغا نحن نرزقهم فإياكم إن قتلهم كان خطأ كبيرا رسو بھئی سبحان اللہ اللہ تھا چاہو قرآن چه تو اولاد کے نجے کرے قتل نکل دا کیوں تا کاتھوں ماری کھائیں دا رفع مادو جن کے پیدا بکندو ہاں انہ جے رزق جو ذمہ بھی ماتے ہوں دو ہاں ان آیت سگوری میں علماء کرام تفسیرن میں لکھن تھا تا کافر ہک صورت میں جیری نیانی قتل کندو ہو این مسلمان وری چین صورتن میں جیری نیانی قتل کندو ہاں کافر شروع مانی جے بھو جے کرے این مسلمان چین صورتن میں جیری نیانی قتل کندو ہاں علماء کرام ہوئے چارہی صورتان بجائیوں پہلی آ صورت آتا نیانی جوان تھی شادی نہ تھو کرائے این سب جو ایو بھی جیرو نیانی کے قتل تھو کرے شدے بے علماء کرام لکھے ہوا ملکے تمہا پٹر کے حصو دے تھو نیانی کے حصو نہ تھو دے این سب جو ایو بھی جیرو نیانی کے قتل تھو کرے شدے ٹرے علماء کرام لکھے ہوا پٹر کھوں گلتی تھی وئی قصور تھی جو انہ جا ایوزہ بھرے جنہیں پٹر کے معاف کرے تھو پر جے نیانی نمانی کو قصور تھے تھو انہ کے معاف نہ تھو کرے یہ سمجھو یہ بھی جیرو نیانی کے قتل تھو کرے شرے چوتھا علماء کرام لکھے ہوا گھر میں مانی پچے تھی بھلی شے سٹری شے پٹر کے کھارائن تھا کسیاں ڈھلی شے نیانی کے کھارائن تھا یہ سمجھو یہ بھی جیرو نیانی کے قتل تھا کرے شرے کافر شروع ہکری صورت میں مانی جب ہو جے کرے مسلمان چین صورت میں جیری نیانی قتل کر دو ہوئے ہونا با کافر جیری نیانی پوری دا نبی صلی اللہ علیہ دربار میں کوئی صحابی بیٹھو روئے پیو پان فرمادہ چوتھو روئے چیسے کفر وارا ظلم یاد پیو بے رحم یاد پیو بیان کر سیسا کلمہ نہ پڑھو سے کفر میں سے پٹ جمع دو خوشی کندا دے نیانی جہدی چندہ دے مصیبت کاتھا بچی رہی چھان کندا دے جیری نیانی پوری دا سے چندہ دے مصیبت تری رہی تو کسو بدا سے چین سانج مجھے نیانی تھی ماں نیانی سانگا لائے ہو نیانی تو مجھے لا مصیبت چھو بڑھی ہیں نیانی پوچھے پہیا با ماں کیے بڑھی ہیں ماں کے سمجھا چھو ماں سے نیانی ادھی تو نڈھی آن تھوڑو کھائیں تھی صبح وڈی تھی دے گھنو آنو کھائیں دے ماں کا تھوانی دیس ادھی نڈھا لٹا پائیں تھی صبح وڈا پائیں دے کا تھوانی دے پندہ سال پالے گھروں ڈاج رہی بیسا نکاح کرائیں بینجا گھر بڑھائی یا مصیبت نہیں نیانی چاہے بابا مصیبت آئے پتو تو کی ٹر دی جی تو چاہے ماں این کیا ماں نیانی کے جو نیانی ماں تو کے جیرو پوری دس نیانی روئی کرے چاہاں لگیا با جے مجھے جیرے پور جرمو تو مصیبت معاف تھے تو ماں حاضر آئے صحابی جے دو سیانے چین سالا جے نیانی کے ماں کلن دیکھوں وہاں کوڈر بھی کھئی ماں جھنگ جو رسو ورکو سامی جے تو سارا نیانی کو دے ویٹھی آوا مجھے نیانی مطا ورن ماں پن پٹی دی رستے مشلائے پئی قدر ہاں پن پٹے پئی بیت ساں رستے مشلائے پئی ہے تری خبر پئی تہک رو پن جتا کھا نکلیو مجھے پٹھی کے لگی پر ماں چند ہے ساتھی پیو آر یہ جنرہ کیا دا نیانی ورن ماں پن پٹے دی رستے مشلائے دی ہے ماں نیانی کو پسا کھا دو ماں نیانی ہے ورن ماں پن شو پٹی دی بیاں رستے میں شادی راش لائی دی بیاں ماں نیانی بھل کر کر روئی کر چل گیا باگال تب دو ماں کے یقین آتا وچے جنگ ملی تو ماں کے جیرو پوری دی ہے اببا جیرے پورا کو پتو پریشان دی دی ہے اببا پریشانی میں تو کہ دگت نہیں دو رسوت نہیں دو اے ماں پنے میرا شلایا تھا ماں تے پنوارو رسو وٹی سلامت گھر بوجی ونی مجھے اببا کے مجھا سلام چاہو جا مطا کرے بیان بھولی کرے ہلے ونی یہ تری ماں پنے شلایا تھا ماں صاحب اچھے تو ماں نظر کئی مجھے سنے سے جی اکھن مبارکن کھا لڑکا مبارکا وہی آیا اکتے گال کر جے دو سائیں وچے جنگ میں پو تم کھڈا کھوڑا شروع کیا ہویا صاحب چے دو سارا گرمی جی موسم آ گرمی جے کرے مجھے پیشانی تے پگر لکھو کھوڑا جوڑا پر مٹی ہوتے بھئی مجھے پیشانی تے کرے بھئی ہیں وہ مجھے نیانی پاکے مکھے جو رولا ہے مہم بے جی پیشانی صفا کر دیا پر مہم بے خیل نیانی تے رحم نہیں دو صاحب چے دو سارا ہاتھ سارا بگر میں بڑ جیا کھوڑا ہاں پر مٹی ہوتے بھئی ہتھن تے کرے بھئی ہیں وہ مجھے نیانی پاکے مکھے جو رولا ہے مہم بے جی ہتھن کے صفا کر دیا پر مہم بے خیل نیانی تے رحم نہیں دو صاحب چے دو سارا ماں کھڑا کھوڑی ہے اللہ کفر وارا اینا بھی گناہ
में जे करे कुरान जे करे इस्लाम जे करे एडा कुफर वाला गुनाह ता माफ थन पर जे कुफर में नेकी करे सवाब नथो मिले अथव गाल याद न सब होशारी में बैठा न बा भला हुए त तो मथे खणो जेके थकजी पया हो यार ये ताज हाला हेलो खैर मिले ता के चस्त के सलात सगरी पढो त मार ता के अल्लाहु सल्लल्लाहु अलैहि محمد وعلى آل محمد كما صليت على ابراهيم وعلى آل ابراهيم انك حميد مجيد الگا تپی شادو جے پٹ کے تے فقط لوہا نیانی کے قتل کر پتہ نہ گال یاد ہا سا سا من نجی چے تو سائیں ماں چے ما صلا تک لوہا نہ قتل کر اللہ دی مخلوقا بلا جے رب پیدا ب کیوا تری کو بھی دیس آے نا بار کدے وارو کیرا زور سا تا گال ہے کچھ ماں توحید تے درد کیا شو تے جماعت توحید واری ا جنت علماء اسلام جے جو قائد مولانا فضل الرحمان ان جماعت جو ما ادنا مدنا کار کو نایا اسا جو ایمان عقیدہ وا تے سب کچھ کہے وس ویا چ اللہ دے وس توحید پرستی جماعت چ توحید وارا چ انشاءاللہ کچھ ما توحید تے بیا کیا رزق دین وارو کے رام تا جاندا تے موری صاحب پانی تو ڈال کرے رب سیا قران پاک میں رزق دی گل بیان کرے فرمایا اللہ لطیف عباد ہی رزق من یشاء وهو القوي العزيز وہی بھی جاتے رزق دی گل بیان کرے فرمایا وان اللہ هو الرزاق ذو القوۃ المتین وہی رزق دی گل بیان کرے فرمایا لیا جزیا فرمایا اللہ احسن ما عملوا وزيدهم من فضل والله يرزق من يشاء بغير حساب فری بارے سی بڑی مدی مدال بیان کرے فرمایا وما من دابة في الارض الا على الله رزقها ويعلم مستقرها ومستودعها كل فيه كتاب مبين اللہ کے سیاڑا ہو سمجھدار ہو ہاں ایکڑی گال ماں تاں کو پچھاں اگے جے گھر میں پنج بھاتی ہویا ہانے اللہ دی مہربانی سان ہوندا تا گھنا نہ تا 50 تا پکا ہوندا آہن کہ نہ ہے تاں وٹ نہ دبی گال اساں دے علاقے گاں ہے اساں ایکڑی جائے تے واں تے واسے پنج علاقے میں تو ایکڑو پڑو ماں سان گالائے پے پاجی بولی میں ماں کے چن لگو مولی صاحب ہن کیا تھی سے مہاں کی تھی گیا ہے اللہ دی مخلوق بھی ودھ وئی ہے اوتے نو آئی پئی ہے تے اوتے سس آئی پئی ہے آ با دے سمو گھر میں نو بھی گڑ تے سس بھی گڑ جائی ہے پر آج مخلوق ودھلا ہے کہ نہ ہے گل ہے تے کیرا سب نہیں کھارن وار سا سا بن مجی چے تو ما پھوڑے کے جو تلا تا قتل ہا نہ قتل کر ظلم قتل گناہ وا سی گال بدھ قتل کرن سناو ظلم کرن سناو معیار دکھیا صبح مانو چوندا تے گھر میں نیانی جائی تھے وری جوان تھی دی ایندا چندا دیو تسا شادی کی وسا کجا سورا تھو ما ڈاڑا پڑے گلا کیا پر پڑو مڑے نپ پڑے کے چو پڑانے بی گال بدھ اے بھائی ڈکیوں ڈاچوں بھی جائے تو اٹھ بھی جائے تو یا نیانی ما کھے دے تو ما کھڑی ونجا پو بھی اللہ دی مخلوق تے رحمت تھی ونجے یا نیانی ما کھے دے بھائی اے ڈکیوں ڈاچوں بھی جائے تو اٹھ بھی جائے تو پڑے گال بدھی چو لگو اکڑے شرط دے دیندو سا چے کڑے شرط تے چے ہانی کھئی ہلیو ونجے ماں سمجھے مجھے صبح میں کھنٹ جے تو تے گال ظاہر تھی پوندی اے ماں دی سوچو تے ماں تھکلا بخال بھی ہلو جڑو نہ پر ماں سوچو جے ماں کے دکھ وچے تکلیف وچے پر کہ جی حیاتی بچی ونے تے ثواب دی گالا چے او مار مار مچے ماں سما کے یو بھی شرط قبول آ ہائے وا نیانی اچی ماں کے دینی تو ماں بیٹا چو بھی دینی مان اٹھ بھی دینو مان ہائے ماں نیانی خیارا جو وتا دار وا کھدا چن تا ماں کری با پر پاڑ کے تے بھگوایا پر پر نیانی کے بچائی دو ہلا پر ہلا دے لدے صبح سی ماں پاجے گھر پتا ماں ان نیانی کے پالا شنو کے پالی دے جوان کرے گھر دا اج رہی شادی کرائی ماں سے پر قسم کھڑی چے تو سہی خدا جو قسم ہے ک نیانی ہے نا پوری ٹی نیانی مائی خرید کے اونے کے پالے جوان کرے گھروں دا اج دئی شادی کرائی مان مجھے سوئے سے جک مبارک کا حکم مبارک وہی آیا بے شک اے نیکی تو جو نی ونی دے جبل بن ڈال پہاڑ بن ڈال انا بھی تو جی نیکی ونی جو ٹیر نیاں جی جان بچائی تھی ہے پرانے گال بد کفر میں نیکی جو ثواب لگ دعا باقی کفر میں تو اللہ دے مخلوق اے جے کو کلمہ ملیو تھی نا یہ ٹیر نیاں جی جان بچانے دے ریوز میں تو ملیو تھی تا اسا کے کلمہ ملیو مفت میں تو قدر ہی کو نہیں کو
پوچھو ان کا قدر کلمے جو جن رقم بھریو ہن جن قیمتا بھریو ہن جن دکھ لٹھا تا سا با گھر میں جایا سی ابو بھی کلمہ پڑھے پیو اماں بھی پڑھے پئی گوٹھ والا پڑھن دا شہر والا شہر والا پڑھن دا مفت میں کلمہ ملیو ا ان کلمے جو قدر کیو ماں تا کے دل جے درد سا کیا تھے بیری کلمے کے گھنو پردا کے سو تا یہ کلمہ گھنو پردا تا اللہ سے جو ذکر تھو تری مالک سی قران پاک میں ایمان سان گلایو تجا تے ایمان والے کے سب کو فرمایا ایہ الذین آمنوا ذکر اللہ ذکرا کثیرا وسبحوه بکرۃ واصیلا ایمان والے اللہ جو ذکر گھنو کدا کے کلمہ گھنو پڑھو تے اڑی جا تے کمیندو جاتے کا شے کم نہیں دو بخاری شریف حدیث نبی سے فرماتا قیامت جو دی تھیندو ایکڑے مانو یامال نامے کے ملائک کھولیندا نظر کندا تے سارو دفتر اعمال نامو گناہ سا بھرو بیٹھس ملائک بھی دیری نہ کندا ویندا تارا دی پڑ میں وجھندا پوری بھرجی ویندو رب کہے تے کندا الائے تو جڑو بانو وا جو اک بھی نیکی کونی اس نیکی دے پاسے دو رکھنس رب فرماتا دسو متا کنڈ پاسے وکا ہوجے سی دسی کرے چوندا سی بیو تو کون اکڑی پرچی پئی ا پنے دے ٹکڑو پیو ہاں فرماتا یہی کھڑی وڈو رکھوس جدی رکھدا تو ملائکن کے چوندو ماسا مذاق دا کہو ماتے ٹھٹھوں دا کہو چرچا دا کہو اے دو پر گناہ سا بھرو پیو اے پرچی شاہ کندی ملائک چوندا گال بد اسا اللہ جیڑی مخلوق جو رب اسا کے مذاق کو پاک بنایو وا اللہ اسا کے مذاق کو پاک بنایو وا اے رب جو ہمرا پورو کیو تھا کو رکھدا متھے جو کندا تری خبر پوندی تے نیکن وارو پر ایڈو گورو تھی ویندو گناہ وارو ایڈو ہلکو تھی جو متھے ٹنگ جی پی ویندو ملائک رب کے وچ اندا اللہ یہ پرچی کیڑی آئے پنے جے ٹکے میرے وزن کیا رب فرمائے تو بھلا کھولو تے لکھل شاہ دس ملائک کھولیندا نظر کدا ان تے لکھل ہوندو لا الہ الا اللہ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم رب فرمائے تو ملائک یہ بانو مجھے گھنو ذکر کندو ہو میں نہ وعدو کہ ہو تے قیامت دی وزن دیاری جو ماس اج مار وعدو پورو کرے نجلا جنت فیصلہ کرے چھڑیو ہا چہ انشاءاللہ کلمے جے کر میرے پار تھی اچو ما اجا دو قران شریف جے مختلف جگان کا کجا تو پرم پہلے نہ بتا تے کئی واں پرم جے مولا پاجی تک بیان کئی سورت ملک میں خدا جو قران جے تو تبارک الذی بیدہ الملک وہو علی کل شیء قدیر برکت والی ذات اللہ جی اج جت میں بادشاہی ہوئی جو سب شے دے متھا قدرت ہے طاقت رکھن وارو ڈٹھو نا بابو دے چی وئی اللہ جن کے بچایو اللہ جن کے بوڑھ جو اثر تھوا رب ان کے بھی حفاظت سان سلامت پانے گھر میں آباد فرمائے لاڈو بھوکھے مرلو ہوا اللہ اصل پانے رحم فرمائے آمین تے ابا وے من وکھن سان ڈٹھا تے ملاقات کیو خدا جو قسم جے کے کل لکھ پتی اج ککھ پتی بھی کو نہ لکھے گھرو ترا کو پنا سب چ اللہ سی پنا آیو سان جڑا آئے حکومت کے کا طاقت تو پانی کے روکے سکے اے تا اسا دے عملن دے کرے مصیبت ائی وری ویلا اسیں معافی دینی اتے گنی کے پار تھا رو تا اسا رب اسیں دے دربار میں پر مانو رون تے ٹھیو گناہ تے پچھے مان تے ٹھیو او وری بھی گناہ میں اتے ہویا ای رمضان شریف جو آیو ڈٹھو پان اسا کڑی جا تے واسے 100 مانو بیٹھا جو کڑی عذر تے واسے تازی تے مانو مریو پھ تڈو کھنن پیا تا آخری دی دین جو اساں تے دعا گھری سے 100 مانو تقریبا بیٹھا جو چوا با جے کے روزو نہ ہے تے مانی کھاؤ اے قران سی مجھے سامو پیوا تقریبا چھڑو 5 مانو اسے جے کے روزو 95 مانو کے روزو ہی کو نہ پر ربا نہ کال جی ربا نہ ڈمر جی اے دی اللہ دی نافرمانی تھی بھیا رب طریقہ والے تھا پر متا تا سمجھو تو نجا جو کا دیر انن وری جو زلزلو اچیو ہے نا رات جو 1 بجے 25 منٹن تے اللہ سی پناہ دے با رب طاقت تو دکھارے یہ تو بدا تے سب کو ودیق طاقت وارو ما آیا کیرا طاقت کہیں جی آبا سب کچھ کہیں جی وس میں آ بھلا مرضی کہیں جی ہلدی آ جی ونے سکن وارو کیرا آئے کو لاکھ پسا کرن وارو نبی سین جی دربار میں ایکڑو جان بیٹھو آ پٹ اگے بیٹھو تے پٹ دے تکے دے پے تے روئے بھی پیو سائیں جن فرماتا دنیا پٹن کے دسی خوشی تھی آ تو پٹ کے دسی روئے تو چے تو سنا گالا دی دکھیا فرمایا کہ کیوں رکھیا جسے گال یا تو ماں برنگ جو بھورو ہاں مجھے گھر والی برنگ جی بھوریا اے پٹ جو کو جا رنگ جو کالو جایو ماں کے پاجے گھر والی میں شک پیو سائیں فرمایا تھا اٹھن والو صاحب بھی کا دیو اج کا تسیں ماں بیٹھا فرمایا تھا وجھ بھی کایا ڈاچو بھی کایا گھوڑا بھی کایا وے جو کائیں اچے تے کالے رنگ جو گھوڑا گد میں بھیدو اچے تھو سائیں فرمایا تھا اٹھن والا دیکھ پر کالو گھوڑا کیڑی ڈاچی پیدا تھیو جسے نے بھوری ڈاچی پیدا تھیو جے نہ اٹھ کرو تو اسے بھورے رنگ والو
سان جان جان کي چون تا لسي ڏاچي بي بوري اٺ بي بورو آ پر الله ان ما ڪالو گوڙو پيدا ڪيو آ خبردار ڪنهن شڪل جندو ڪو يا مالڪ جي مرضي آ ته بورن ما ڪارا پيدا ڪري ڪارن ما بورا پيدا ڪري الله کان ڪوئي پشاڪڻ وارو ئي ڪونهي گو ڪنهن مرضي هلدي آ بلا جنهن کي جي ٺاهيو ٿين ان جو حڪمت ڪير ڄاڻيندو آ همرا هڪڙو سميو پيو انب جي وڻ جي هيٺو انب جي وڻ جي هيٺو ڀرسان وري هندان جي ول بي هئي هندان ڏٺي ته بيان اٺ ڏه کلن جا هندانا مٿي تڪي ڪري چون لڳو الا سائين هي انب جو وڻ بي مضبوط آ ان ۾ انب ڪري ها هندان جيڏا وري کڻي هندانا ڪري ها انبن جيترا ته مٿي اٺ ڏه کلن جو هڪ انب جي ته کائي مزا ڪيون ها ائين ڇو نه ڪيائي اڃا ائين سوچي پيو تڏهن خبر پئي ته مٿو هڪڙو انب ٽٽو سینے میں جو لگس تھی مجھ ہی ہو اتھی کر چون لگا لا سائیں میں ایک بات سمجھی ہوں اج جو ہندان جو انب جی ماں تو بچائی کو نہ آئے نا با ہر شے میں ایک بات کہہ جی ا سر شے کے ٹھان والو کیرا جون والو کیرا مرضی کہہ جی ال دیا اولاد جن والو کیرا دے تے کہہ جی مرضی ا نہ دے تے کہہ جی مرضی ا بلوچستان علاقے میں سردار نبی بخش خان کھوسو سال کھن تھی دس بیچارہ فوت تھی ہوا چار گھر واری چار زالاں ایک بھی اولاد کون ہس ایکڑے ماں ماں کے قسم سے گال کئی ہمرا کے زالاں بھی بہن بن زالن مو 32 بار تھس نہ دے تے چینو ایک بھی نہ دے جے دے تے بن ماں 32 دے اولاد جن وارو کیڑا وا کہ کے دھیاں رہی پٹن کا شکایت کیڑا تا جاندا تے مولوی صاحب وا بیا تئی تے گال کرے خدا جو قران چے دے یہاں بولی مئی عشاء انا فو یا بولی مئی عشاء اللکورا او یسل جو فم ذکران و الافا و یجعل مئی عشاء اقیما قران جے رب تو فرمایا کہ کے دھیاں دھیاں جا پٹ کا سکایا تے موجی مریا کہ کے پٹئی پٹ نہیں دھیاں کا سکایا تے موجی مریا کہ کے بئی نعمت دا موجی مریا کہ کے کچھ بھی نہ لیا تے موجی مریا ماں کا کوئی پشاکن وائی کوئی گو کہ جی مرضی ہل دیا بادشاہی کہ جی اچھو نی رب سائیں کے راضی کر رو رب سائیں دے دربار میں رو جو جانا کھلن جو جانا کھلدا سی تری جڑی کھڈے کرے جنت میں ہلدا سی اچھا رب جے دروازے تے ہینا تھی کرے تری رب سہی قران پاک میں بھی سبق نہیں نا کہ جا گئی ابھی فرمائی ہے انیمو الى ربکم واسلموا له من قبل ایات یقوم العذاب ثم لا تنصرون قران پاک جو گالی نرالی ہوندی تھی چو اللہ قرآن میں اثر رکھو چو چو زور سے چو اللہ قرآن میں حضرت سائیں تاج محمود امروٹی سب چو رحمت اللہ علیہ انگریز جو دور ہو انگریز فتوا جاری کئی امروٹی کے وقت میں چے تے امروٹی اساں جے ہندن کے غیر مسلمان کے کلمہ پڑھائے مسلمان تو کرے فتوا جاری کیو تے 12 سالن کو وڈی عمر والے کے امروٹی کلمہ پڑھائے تے امروٹی تے معیار نہ ہے چے تے وڈو سمجھدار ا کنے نڈڑن دے سامو رب جو قران پڑھے تو نڈڑا قران بدھی کلمہ پڑھی مسلمان تھا تھن اج کا بعد 12 سال کو گھٹ وارے عمر کے جے امروٹی کلمہ پڑھائندو تے پون دی سزا پھانسی آ اے انگریز قانون کڈی چھڈی اکڑے خلیفہ گال کئی مرید گال کئی تے امروٹی اکڑے گوٹھ میں دعوت ائی ونجو پیاری دعوت تے امروٹی سان گڈیا تے گوٹھ دے 12 ویا سے پہلے نمبر تے اکڑے ہندو جی غیر مسلم جی جا ہی جگہ ہی ان جی وری ٹرے شوکریوں اک 10 سال جی بھی 11 جی 3 12 جی اوے مٿے تکن پئی کوٹھے تے چڑی ڈسو امروٹی کیڑو آ جو اصا ہندن کے کلمہ پڑھائی وہ تکن پی امروٹی تکے کرے قرآن شریف کی آیت پڑھی ہٹ کند کئی ہلو جاتے اوتاق میں پوتا سے ویٹا سے ڈٹھو سے تو ٹئی چھوکری بھجند اچن تھیں روئند اچن تھیں امروٹی اسانے ساموں رب جو مٹھڑو قرآن پڑھائی اصا نندن کی نہ آئیں اصا کلمہ پڑھا وہ ٹئی چھوکری کلمہ پڑھی مسلمان تھی ویو ہے تو خبر پئی ان کے پی کے تو تجھے نیان کے امروٹی کلمہ پڑھایا انگریز کے قانون کی خبر سے وہی فریاد کی آیا امروٹی دے نوٹس مسلمان وکیل آیا سے سائیں تو کو جے پچھا کرے جج چا جاس تے ماں کلمہ نہ پڑھایا نہ کجا ہے امروٹی چے تو جے زبان سان قران پڑھ دو ان زبان سان کوڑ نہ گلائی دس چاں تو ماں کلمہ پڑھایا ہانے جج دے سامو امروٹی پوتو جج گلا تو امروٹی تو نٹن شوکن کے کلمہ پڑھایا
تجھے متان جو پی جو کوائن جو شوکن جو تجھے متھو فرادیا چے کیڑو واجے سجے پاسے جو بیٹھو ا ام وڈی سامن وا کر رب جو قران پاک جا تے بڑی تری خبر پئی تن جے پی جو کھن کو پانی وہی آیو ڈکی جی قدم تے کری چا لگو وڈی پے بے وقت ماکھے بھی کلمہ پڑا ابو بھی کلمہ پڑی مسلمان تھیو آہے جے دے خبر بیو کیڑو فرادیا چے چاچو بیٹھو تن کھبے پاسے ڈو ایو فرادیا تکے کرے قران جا تے بڑی تری خبر پئی وہ بھی جی پیرن تے کرے چے ماکھے بھی کلمہ پڑا چاچو بھی کلمہ پڑی مسلمان تھیو یہ جج جو پتا کرسی تا پھاکو دے ہت گرو چا لگا باقی ماں کیڑو ڈو کہ ماں کے بھی کلمہ پڑا تے جج بھی کلمہ پڑی مسلمان تھیو آہے چا اللہ دے قران میں اثر ہی اثر آیا ہو خالی نہ موڑ دو چا خالی نہ موڑ داس چا انشاءاللہ رحم سا مالا مال تھی داس اے بھلائی برکت دا فیصلہ ہوندا تھو اللہ دے قران کے جی جی کرے اچھی بدھندو نا انشاءاللہ دنیا دے با تھی دی چا اخرت دے با تھی دی جو اللہ قران میں برکت رکھی یا رحمت رکھی تھی صبح کو وڈی کرے ان مال تائی کافی علماء کرام وعدہ کرے وا اسا جو سفر تمام پر تقریبا حیدرآباد بھرسا ویا سی سویرے نکتا ہوں اللہ سائیں جے کہ ماخن لفظ چرایا قبول منظور فرمائے اسا جو محترم سائیں مولانا سنا اللہ صاحب جتوئی انشاءاللہ وہ بھی اللہ جو قران شی بدائی دو رہی کرے قسمت سائیں موقع تھوا رہی کرے اللہ جو قران بدھو اللہ جن دوستن یہ محنت کیا اللہ پاک ان جی محنت کے قبول فرمائے اللہ سبھی کے دین ایمان تے رہن جی آسانی فرمائے سچی دل سے دعا کرو رب دنیا میں رہائے ان مٹھڑے قران سان رہائے رب مارے تو قران سان مارے رب قیامت والے دی اٹھارے قران سان اٹھارے وا اخر دعوانا ان الحمدللہ رب